دیرلی هموطنلر، سلام. آرتیق بیر نئچه گوندور کی، یئنه ده غربی آذربایجان مسئله‌سی داها چوخ اهمیت تاپیبدی. بیر نئچه گون بوندان قاباق گوناز تی‌وی‌ده حزب دموکرات کوردوستانین نماینده‌سی خالد عزیزی گلدی و احمد اوبالی ایله بیر دانیشیق آپاردیلار انصافعلی هدایتین مودراتورلوغو ایله. و هدف اورادا بو ایدی کی، آذربایجانلی طرف او باشقا بیزیم طرفیمیزده اولان طرفه دئیه کی، آی آرکاداش، آذربایجاندا نه گزیرسینیز سیز، نئینیرسینیز؟ چونکی بوندان بیر آز اؤنجه قاباق او بیری حزب کوردوستان، دموکرات کوردوستان، رسماً غربی آذربایجانی استان اورمیه اعلام ائله‌ییب و روژهیلات یا کوردوستان شرقی‌نین بیر حیصه‌سی معرفی ائله‌میشدی. آذربایجاندان علاوه ایلاما دا و لرستانا دا ال آتمیشدی. بو بحثلرین سیجاقلیغی بیر آز اوندان قاباغا دا قاییدیردی کی، گئنه همن حزب بو کرونا خبرلرینده گئنه استان آذربایجان غربی‌نی کوردوستانین بیر جزو اولاراق اعلام ائله‌میشدی. و بو بیرینجی دفعه ایدی کی، رسمی اولاراق ایران کوردلری غربی آذربایجانی کوردوستانین بیر قسمتی اعلام ائدیردیلر. بوندان قاباق همیشه غیر رسمی اولاراق و گوشه‌ده، بوجاقدا بو مسئله مطرح اولموشدو. بو مسئله‌نی همیشه پژاک و پ‌ک‌ک مطرح ائله‌میشدی. بونلار دا غیر رسمی اولاراق حزبلریندن خارج بو سؤزلری همیشه دئمیشلر، بو سؤزلر همیشه فارس مئدیاسیندا دا مطرح اولموشدو و حتی عراق کوردوستانی‌نین تلویزیونلاری و پ‌ک‌ک‌نین تلویزیونلاری دا بو یانغینی همیشه آلوولاندیرمیشلار. آنجاق بو بیرینجی دفعه ایدی کی، قارشی طرفدن رسمی اولاراق ایراندا بونو اعلام ائله‌میشلر. بو زامانا کیمی همیشه بیر گروپ وار، چپ آذربایجانلیلار اؤزلرینی معرفی ائدیرلر. گویا کی، بونلار هومانیستدیرلر، یعنی اینسانجیل بیر تفکرلری وار و بیز میللیتچیلر، بیزلر ده ضد اینسانیق. بئله بیر ایش قاباغا آپاریرلار. بونلارین ان مشخص گروپلاریندان بیری بیرلیک تشکیلاتیدیر. بیرلیک تشکیلاتی مشخص اوچ دنه چهره‌سی وار. بیری یونس شاملی، بیری سیمین صبری، بیری ده سعید عزیزی. بونلار دا ایکی ائتلافدا کوردلرله بیر یئرده‌دیرلر. کوردلرین هژمون اولدوغو تشکیلاتلاردا، ائتلافلاردا. اورادا همیشه به عنوان کی، بیز آذربایجان گروهویوق، بیر نوع آذربایجانی اورادا گویا کی، تمثیل ائدیرلر. آمما اصل قضیه بودور کی، اورادا کورد تشکیلاتلاری، به اضافه بعضی ائتنیک گروپلارین اورادا نماینده‌لری ایله بیرلیکده، در واقع اورادا اونلار نمنه دئییرلر، بونلار اونا شرعی دون گئیدیریرلر. یعنی اونو مشروع ائدیرلر. صاباحین بیر گونونده، مثلا، بیر سوریه‌ده گلن اتفاقلار کیمی، مثلا، اوپوزیسیونو چاغیرسالار، روسیه‌ده کی چاغیردیلار سوری‌لری، یا چاغیردیلار فلان کشور عربی‌ده، یا فلان یئرده، یا مثلا تورکیه‌ده چاغیرالار، فلان ائله‌یه‌لر، بهمکان ائله‌یه‌لر. بونلار دئیه‌جکلر: «قارداشیم، بیز بونلارلا اوتورموشوق، دانیشمیشیق، توافقه یئتیشمیشیک. بونلارین تمثیلچیلری وار ایدی» و هکذا و هکذا. یعنی، اونلارین اقداملارینا، اونلارین سیاسی پروپاگاندالارینا، اونلارین سیاسی ائیلملرینه یول آچیرلار، قاپی آچیرلار، زمین آماده ائدیرلر. بیر تشکیلات کی، ایچریده عضوو یوخدور مملکتین ایچینده. قدرت بسیجی نیروسو یوخدور. حتی دوغرو دوزو، درست بیر مئدیاسی دا یوخدور. آمما گئدیر و بیزی گویا کی اورادا تمثیل ائدیر. هاردا کی دئییرسن، «قارداش، سن بیزی لطفاً تمثیل ائله‌مه.» دئییر، «سیز آنلامیرسینیز، سیز هوش ائله‌میرسینیز، سیز باشارمیرسینیز. بیزیک کی باشاریریق، بیزیک کی آنلیریق. آقای یونس شاملی بو جمعین ایچینده هامیدان تندرودور. و بیر تیپ و قیافه اؤزونه توتوبدور کی، گویا چوخ عالیمدیر و بو دانیشیقلاردا بیز بونو گؤروروک و هامینی تحقیر ائدیر، اوستدن باخیر. تا ایش گلدی بو مسئله‌یه کی، گونازدان سونرا گلدی آقای محمود بیلگین، گاده‌پ‌نین سؤزچوسو ایله بابک آزادین رسانه‌سینده، آز گلوبالدا بیر مناظره‌یه کئچدی و اورادا بیردن-بیره منیم آدیمی مطرح ائدیر. دئییر کی، آذربایجاندا ایکی گروه وار. بیری بیزیک کی، آنلیریق، هوشوموز کسیر. بیز اومانیست آداملاریق، کوردلر بیزیم دوشمنیمیز دئییللر. بیز بونلارلا ائله‌یه بیلیریک ایش‌بیرلیگی آپاراق. بونلار دا اصلاً آذربایجانا نظرلری یوخدور. بونلار بیر دنه توهملاردیلار، یالانلاردیلار کی، تایمازوغلو دوزلدیب بونلاری. و دیرنیش، گاده‌پ، باشقا تشکیلاتلار دا بونون دالیندان گئدیرلر. بونلار دا آ‌ک‌پ‌نین، مثلاً، نؤکرلری‌دیرلر، م‌ه‌پ‌نین نؤکرلری‌دیرلر. م‌ه‌پ نمنه‌دیر، آ‌ک‌پ نمنه‌دیر، دولت فاشیستی تورکیه نمنه‌دیر؟ بونلار اعمال ائدیرلر. بیز بونون دا، مثلاً، گؤسترگه‌سی بو ایدی کی، فاشیست تورکیه دؤولتی غدار اوردوسو ایله سوریه‌یه گیردی، اینسانلاری قتل ائله‌دی و اورادا یازیق بینوا بو پ‌ک‌ک‌نین قریلالاری، بو اینسان دوست اینسانلاری اورادا قتله یئتیردیلر. ایکینجی دفعه ده وارد اولدولار، آمریکا قاباقلارینی آلدی و تورکیه دؤولتی و تورکیه اوردوسو دا هئچ غلط ائله‌ینمه‌دی. بونو علناً اورادا دئدی. بیز کی، ایندی ایسته‌ییریک تورپاقلاریمیزدان دفاع ائله‌یک، بیز اردوغانین نؤکری‌ییک و م‌ه‌پ‌نین نؤکری‌ییک. تامام. اولسون، گئنه ده بو دا بیر شئیدیر. یعنی، اگر قراردیر کی، بیز هزینه وئرک و میللتیمیز سویقیریما معروض قالماسین، تورپاغینا معروض قالماسین، ان آزیندان بو بیر آددیمدیر. منتها دئییر کی، یوخ، او جور دئییل. حتی تایماز اورمونو دانیشیغیندا دئییبدی کی، ایران حکومتی آذربایجانلیلاری محافظه ائدیر و کوردلر آذربایجانلیلارین دوشمنی‌دیرلر. حالبوکی عالم واقعده بیز فقط ایران، فارس فاشیزمی ایله دوشمنیک، گرک رژیم ایرانی ییخاق یئره، اوندان سونرا اوتوراق کوردلرله گول دئیک، گول ائشیدک، چای ایچک، مثلاً، مرز تعیین ائله‌یک، بو راحتلیقدا مسئله‌نی آپاراق قاباغا. و بو جنبه‌دن وارد اولور. حتی اوشاقلار دا، حتی غیر سیاسی آداملار، بی‌سوادلار، کوردلرین اؤزو، بلوچلار، عربلر، هر کسدن سوروشسان، دئسن، بو فورمولو آقای یونس شاملی دئییر، او آداما بیر باخار، دئیر کی، یونس شاملی دئسن، عقلین هاردادیر؟ کئچن 100 ایلده بو قدر هر زامان کی ائله‌یه بیلیبلر، کورد قروپلاری، تشکیلاتلاری، عشیره‌لری، بیرئیلری، نفرلری، راهزنلیک دئیه‌سن ائله‌ییبلر، غدارلیق دئیه‌سن ائله‌ییبلر، قتل‌عام دئیه‌سن ائله‌ییبلر، آدام اؤلدورمک دئیه‌سن ائله‌ییبلر، تورپاقلاریمیزا ال آتیبلار، نه قدر ده آدام اؤلدوروبلر، اورمیه‌ده، خویدا، سالماسدا، میاندابدا، غیره، غیره و غیره. بونلار، یعنی، هامی بیلیر. منیم هئچ دئمه‌ییمه احتیاج دئییل. هامی سیز بونلاری بیلیرسینیز. بو آدام دئییر کی، یوخ، سیز بونلاری دئمه‌یین، کوردلر ناراحات اولارلار. بیز اونلارلا مسئله‌میز یوخدور. خیر، بیز به عنوان بیر دنه میللت کی، خاورمیانه‌ده یاشاییریق، ایندی بیزیم اطرافیمیزدا اوچ-دؤرد قروپ، دؤولت و میللت دوشمنیمیز وار. فارس فاشیزمی بیزیم بیر دوشمنیمیزدیر. ارمنی حکومتی و میللتی بیر دوشمنیمیزدیر. و کورد ترورچو تشکیلاتلاری، چه ایرانلیسی اولا، چه تورکیه‌لیسی اولا و چه عراقلیسی اولا و چه سوریه‌سی اولا، بیزیم قانیمیزا تشنه‌دیر و تورپاقلاریمیزی آلماق ایسته‌ییر. منله آقای یونس شاملی‌نین فرقی بودور کی، من سیاسته وارد اولماغیم، بو ایشی گؤرمه‌ییم، بونون اوستونده هزینه وئرمه‌ییم، اؤلکه‌دن چیخماغیم فقط بو انگیزه ایله اولوبدور کی، من قویمایاجاغام اورمیه و غربی آذربایجان ایکینجی قاراباغ اولا. تورپاقلاریمیزی وئرمه‌یه‌جک، اینسانیمیزی چیرچیرا وئرمه‌یه‌جک، آداملاریمیزی اؤلدورتمه‌یه‌جک. منیم هدفیم بو قضیه‌ده بودور. بونا گؤره گیرمیشم میدانا. منیم اصل غایه‌م و اساسی مسئله‌م ایراندا هانسی حکومت واردی و کیم اقتداردادیر، دئییل. چونکی تاریخ منه گؤستریبدیر. رضا شاه اولا، محمدرضا شاه پهلوی‌سی اولا، آقای خامنه‌ای‌سی اولا، خمینی‌سی اولا، رفسنجانی‌سی اولا، احمدی‌نژادی اولا، مشایی‌سی اولا، ایندی ده روحانی‌سی اولا، بونلارین اساسدا بیر-بیرلریندن هئچ بیر فرقلری یوخدور. منیم مسئله‌م حکومتی ییخماق دئییل. او گئتسه، ایندی مجاهدین خلق گلسه، دوباره رضا پهلوی گلسه، یا اونلار گلمه‌یه‌لر، آقای علی افشاری گله، جمهوری‌خواهان ایران گله، او دا گلمه‌یه. آقای شریعتمداری کی، بیر طرفی تبریزلی‌دیر، تبریزده دونیایا گلیبدیر، تورکونو ده باشاریر، گلسه، بیزیم وضعیتیمیز مومکوندور بیر ذره بوندان یاخشی اولا، مومکوندور ده بوندان داها پیس اولا. بیزیم مسئله‌میز بودور کی، او سیستم شووینیستینی ائلیه بیلک کی، مهار ائلیک، ائلیه بیلسک، تعویض ائلیک. اوندان سونرا او جبهه‌ده. بو جبهه‌ده ده قویمایاق تورپاغیمیز کوردون، ارمنی‌نین الینه دوشه. قاراباغدا هم ارمنی، هم کورد ترور تشکیلاتلاری ایندی بو دقیقه موجوددولار، بیر یئرده‌دیرلر. سوریه‌ده 50 مین نفر آداملاری وار. ایندی گلیبلر یئنه شمال عراقدا. بیر دنه ده بو، هله بورادا بیزیم ایکی دنه کوماله واردی، ایکی دنه دموکرات واردی، خبات وار ایدی، حزب کمونیست کردستان وار ایدی، او هئچ. بیر دنه ده تزه حزب آزادی کردستان، پارتی آزادی ایجاد ائله‌ییبلر. حسین رستگار آدیندا بیر، اونون بیر غدار آدام اؤلدورن ده قویوبلار باشینا. ایندی حال-حاضردا اورادا 3000 نفر بونلارین میلیتانلاری وار. اینترنت ده دولودور بونلارین پادگانلاریندان، بونلارین رژه‌لریندن، بونلارین پیشمرگه‌لریندن. آقای یونس شاملی بیزیم اوزوموزه باخا-باخا، گستاخلیق ایله، تربیه‌سیزلیک ایله بیزی متوهم دئییر. آذربایجانین بوتون تشکیلاتلارینا، بیرئیلرینه، فردلرینه، اؤزلریندن سونرا کی، هامی بو مسئله‌یه معترفدیر و بو مسئله‌یه معترضدیر، اؤزوندن سونرا هامییا احمق نیته‌لیگی وئریر. و هامینی چاغیریر، دئییر: «گلین، آدام اولون، منیم پرچمیمه گیرین.» دیرنیشدن وورور، او فلان یئردن چیخیر و هامینی باغلار AKP-یه و MHP-یه. اصل قضیه بودور. بونون دا قاباغینا چیخاندا دئییر، یا سیز متوهمسینیز، یا سیز آنلامیرسینیز، یا سیز هوش ائله‌میرسینیز. بو کومپلت بونون سؤزودور. بعضی آغالار دا، مثل خود آقای بابک آزاد کی، بو برنامه‌نی ترتیب ائله‌میشدی. من بونا اعتراض ائله‌دیم، دئدیم کی، منیم آدیم سیزین پروقرامدا کئچیب. اؤزو ده سونرا دئدی کی، بو، سن، اؤزو ده مندن تماس توتدو کی، گلگینن اورادا آقای یونس شاملی ایله صحبت ائله. من دئدیم، گلیرم، صحبت ائلرم. اگر بنای بر صحبتدیر، گلدیک، صحبت ائلریک. سونرا اونو ووردولار آلتینا، حتی قرار ایدی آقای دکتر یحیایی دا گله اورادا. سونرا منه دئدی کی، منیم کامپیوتریم خراب اولوب. آمما اوندان بیر گون ده گلیر، دئییر کی، اورادا، چون محمود بیلگین دئییبدی کی، بیرلیک تشکیلاتی بونلارین آبدارچیلیغین، قاپیچیلیغینی ائله‌ییر، بو گرک عذرخواهلیق ائله‌یه‌یدی. و من گؤرورم کی، دا بونلار، مثلا، دیالوقون قاپیسینی باغلادیلار و یونس شاملی‌یه و بیرلیکه ظلم ائله‌دیلر. ده اصلا من بو مصاحبه‌لری دایاندیریرام. قلبی ضعیفدیر. قارداشیم، سنین قلبین ضعیفدیر، نییه سیاسته وارد اولدون؟ سن بئله بو جور اینجه‌یدین، گئده‌یدین متکوده کئچه‌یدین. و نییه گلیرسن بو آغیرلیقدا بحثلرین آلتینا گیریرسن؟ دیالوق ائله بو جور بی‌طرفه اولار. بو بیر مسئله. او طرفدن آقای یونس شاملی، آقای یونس شاملی و بیرلیک سیزه دؤنه‌لرجه، دفعه‌لرجه میللی فعاللار یولونوزو دئییبلر کی، دوزلدین. بو یول کی گئدیرسیز، بو خیانتدیر. بونو ائله‌مه‌یین. ایندی گلیبسیز بو مرحله‌یه و بو حدده گستاخلیق ایله میللی حرکته حمله ائدیرسیز. بیزیم اطلاعیمیز واردی کی، آقای یونس شاملی، جنابین مختلف جاسوسی سرویسلرله ارتباطین واردی. بیز بیلیریک کی، سن فرانسه‌نین سرویس جاسوسو ایله، سن آلمانین سرویس جاسوسو ایله ارتباطین وار. منه زنگ ووروبلار، بعضی دوستلار، بعضی بیلگیلر وئریبلر. من او بیلگیلری بورادا آچیقلامایاجاغام. چونکی منیم الیمه او سندلر گلمه‌ییب. فقط بعضی شئیلره اشاره ائله‌ییبلر. البته، من به عنوان بیر دنه خبرنگار ائلیه بیلیرم اونلارین هامیسینی بورادا بیان ائله‌یم و دئیم، منه بیر دنه منبع کی، آدین وئرمک ایسته‌میر، او بونلاری دئسین. منتها من اونو دئمه‌یه‌جم، چونکی او شخص منه دئدی کی، من اؤزوم چیخیب توربینین قاباغیندا، زمان مقتضی‌ده بونلارین هامیسینی دئیه‌جه‌یم. بونلاری دا حتی بیز فرض ائله‌یک کی، یالاندیر و دوز دئییل. سیز علناً پ‌ک‌ک‌دان حمایت ائدیرسینیز. پژاکدان حمایت ائدیرسینیز. کورد استیلاسینی، قانلی ائیلملرینی گؤرموسونوز. حالبوکی ائله بو ایکی-اوچ گونده نئچه دنه خبر چیخدی کی، ایرانین گیزلی سرویسلری، سپاه قدسی، پژاک ایله، پ‌ک‌ک ایله همکارلیق ائدیر. ایش او حده گلدی، یئتیشدی کی، سلیمان سویلو تورکیه‌نین ایچ ایشلر ناظرلیگی یا وزیر داخله‌سی گلدی، ماکودا دوردو و قاپینین کناریندا، او دیوارین یانیندا دئدی کی، بیزیم بو قولاغیمیزین دیبینده، ماکودا پ‌ک‌ک تروریستلری وار و ایران بونلاری یئربه‌یئر ائله‌مه‌سه، بیز بورایا گیریب و اونلارین بیرینی ده قویمایاجاغیق ساغ قالا. ایندی بیزه خبر گلیر کی، 600 جیواریندا تروریست، پ‌ک‌ک تروریستینی ماکودان ایران منتقل ائله‌ییبدی اورمیه‌نین اطرافیندا کوه شهیدانا، شهیدان داغلارینا، او حده اطرافلارا آپاریبدی. کی، امیدوارام بو ائله دوز ده اولا، چونکی اورادا چوخ راحت تورکیه اونلاری ووراجاقدی. ماکودا بیر آز وضعیت فرق ائدیردی. بو ناراحتچیلیق خبری بیله‌زه وئریم کی، یاخیندا سیزین متفقلرینیز اولار، اورادا ووراجاقلار و دربه‌داغون ائله‌یه‌جکلر. آقای یونس شاملی، آقای محمود بیلگین واقعاً سنین حاقیندا و تشکیلات بیرلیکین حاقیندا محبت ائله‌ییب سیزه دئییبدی، سیز آبدارچیسینیز. سیز گؤزو دؤنموش خائنلرسینیز. سیز گؤزو دؤنموش اشقیاسینیز، اشرارسینیز. سیز دوشمنله همکارلیق ائدیرسینیز. آذربایجان میللتینین گؤزونه تورپاق سپیرسینیز. اونلارلا همکارلیق ائدیرسینیز. من سیزین انگیزه‌نیزی بو ایشدن ده بیلیرم. سیز چوخ عاغیللی، بیلگیلی اینسانلارسینیز. سیز دقیق بیلیرسینیز کی، نه ایش گؤرورسونوز. سیز بو گون گؤرورسونوز کی، آذربایجانین سیاستینده هئچ جوره رولونوز یوخدور، عقبه‌نیز یوخدور. اینسانلار کی، سیزین مفکوره‌نیزه خدمت ائله‌یه‌لر، آذربایجان تورپاقلاریندا یوخدولار. آذربایجانین ائشیگینده ده تک قالیبسینیز. اوچ-دؤرد نفرسینیز، ییغیشیبسینیز بیر دنه اروپایی مملکته و او رانتلار کی، کورد مئدیاسیندان آلیرسینیز و فارس مئدیاسیندان آلیرسینیز، سسینیز گور چیخیر. سیز بیر دنه بوزوق ارکستراسینیز کی، مگافونلار ایله آذربایجانین قولاغینی کار ائله‌مه‌یه چالیشیرسینیز. سیزین اولقونوزو من بیلیرم. او زامان کی، مرحوم ائلچی‌بی ایش باشینا گلدی، روسلاری، اوردولارینی مملکتدن اؤتوردو ائشیگه، ایرانا خط نشان چکدی و ایرانی تدریجاً سالدی. ارمنی‌لر ایله روسلار همکارلیق ائدیب قاراباغی آلدیلار. اونلارین ایلک گزینه‌لری یا ایلک سئچیملری بو ایدی کی، ایاز مطلبوفو یئنیدن آذربایجانا قایتارالار و مستعمره‌چیلیکلرین ادامه وئره‌لر. او اولمایینجا صورت حسینوفو قاباغا چکدیلر. گنجه‌ده او فجایع ایجاد اولاندان سونرا، نه قدر آذربایجانلی اورادا قتله یئتیریلندن سونرا صورت حسینوف ده اورادا اؤلدو. و نهایتده تکجه حیدر علی‌یئو قالدی نخجواندا. بو سفر گئنه مرحوم ائلچی‌بی مقاومت گؤستردیگینده آذربایجانین دؤرد دنه داها شهری الدن گئتدی. شوشا، کلبجر، لاچین او جمله‌دن ایدیلر. سیز ایندیدن بو اویونو اوینورسونوز. ایندیدن اشغال پروسه‌سینده الینیز واردی. ایندیدن اشغال پروسه‌سینی تسهیل ائدیرسینیز، میللتین گؤزونه تورپاق سپیسیز کی، بو محتوم سرنوشتدی کی، جمهوری اسلامی‌نین باشینا گله‌جک و یاخیندا مومکوندور کی، مضمحل اولا. سیز بیزیم تورپاقلاری، غربی آذربایجانی کورد آیاغینا وئررکن تبریز و آذربایجانین باشقا طرفلری اللرینی قووزایارلار گؤیه، دئیه‌لر کی، یونس شاملی گلسین، حیدر علی‌یئو کیمی بورادا نه غلط دارتیر، دارتسین، آمما تورپاقلاریمیز الدن گئدیر. آنجاق بونو بیلین، من بو میللتین بیر عضوویوم. نه قدر تکجه ائله من وارام، قویمایاجاغام کی، سیزین بو منحوس فیکیرلرینیز عمله گلسین. من او میلیونلار، او 100 مین نفرلر کی، بوزقورد توتورلار، تراکتورا چیخیرلار، اونلارین بیر دیرناغی‌یام. من نمنه‌یم؟ او میللت قویمایاجاق سیز اولاسینیز. او قویمایاجاق سیز بو خیانتلرینیزه ال تاپاسینیز. من و منلر، یوز مینلرجه اینسان، میلیونلارجا تورک آذربایجانلی سیزین بو کیرلی اویونلارینیزین قاباغیندا قویمایاجاقدیر. سیزین بو قیافه توتوب هومانیستی روللارینیزدان بو میللت بیخیب اوسانیبدیر. اینانمیرام سیزده اوتانما اثری اولا، اینانمیرام سیزده پشمانلیق اثری اولا. آمما بونو بیلین کی، بو آخیر اویونونوز دا، یعنی، اولمایاجاقدیر. بیز سیزین الینیزی، بیز سیزین ذهنینیزی اوخوموشوق. سیزین قاباغینیزدا دوراجاغیق و سیزین بو تشبثاتینیزین قاباغینی آلاجاغیق. اونلارجا تشکیلات، یوزلرجه میللی فعال خاریجده و مینلرجه میللی فعال ایچریده سیزین بو کورد استعلا پروژه‌نیزی خنثی ائله‌یه‌جک. مطمئن اولون. هموطنلر، چوخ ساغ اولون کی، تحمل ائله‌دینیز، منیم سؤزلریمه قولاق آسدینیز. آنجاق الیمه بیر سری مطالب گلیبدی. فرصت مقتضی اولدوغوندا، لازیم اولدوغوندا بعضی افشاگرلر ده اولاجاق. آنجاق بیلیرم کی، آذربایجان میللی تشکیلاتلاری، تورپاق سئودالیلاری، بیزیم هموطنلریمیز بو شخصین و بو منحوس تشکیلاتین جاوابینی وئره‌جکلر و سیز منتظر اولون کی، سورپرایزلار سیزی بکلیر، یونس شاملی و تشکیلاتی بیرلیک. و بونو دا دئییم، یونس شاملی او تشکیلاتین ان شرفلیسیدیر. او بیری طرفی کی، بیزه یالان دئییر و دئییر کی، بونلار یونس شاملی‌نین شخصی فیکیرلریدیر و بوتون توپلانتیلاردا، دانیشیقلاردا بیزی سعی ائدیرلر باشیمیزا پتو کئچیرده‌لر، گؤزوموزو یومالار. اونلار اوندان شرفلری چوخ-چوخ داها آزتردیر. چوخ ساغ اولون کی، توجه ائله‌دینیز.